سجن ءَ پیسر زی کہ وزیر اعلیٰ صاحب اتکا و شمئے گوما مئے صحافیانی شمئے گوما کہ ڈی سی آفیس ءَ یا ناگوشگواریں یک رویہ اختیار کنگ بیتا، ما بطور نمائندہ اشی معذرت بھی کناں و منی علم ءَ اے گپ نیتکا، ما تاکہ پروگرام ختم بیتا، ما در اتکگا، اودا چی نی منی علم ءَ اتکا، گڑا ما نور بھائی ءِ گوما بھی میسج اتکا، گڑا ما میسج کہ مئے علم ءَ، خصوصاً منی علم ءَ ہما ٹائم ءَ بتکے ما ڈی سی بیتگا یا وزیر اعلیٰ بیتگا، ما شمئے ہمراہی ءَ احتجاج ریکارڈ کنائینتگا کہ مئے لوکل صحافیانی گوما اے بئیگا ایں، بلے منی علم ءَ اودے پروگرام برخاستی ما در اتکاں لوگا روگا نی منی علم ءَ اے گپ اتکا۔ 8 فروری ءَ کہ مئے الیکشن باں، قوم مارا منتخب کاں۔ 28 فروری ءَ ما بطور صوبائی اسمبلی ءِ حلف چست کتا۔ آ روچ ءَ بگر تاکہ مروچی ما مسلسل وتی کوشش ءَ کنگا ایں کہ قوم ءَ را ریلیف بدیں، قوم ءِ تکلیف ءَ کم بکنیں۔ مئے وعدہ ایں توکا یکے ٹالر مافیا ءِ خلاف یا ٹالر مافیا ءَ چہ وتی ساحل ءَ را پاک کنگ۔ ایشی واسطہ ما مسلسل محنت، کوشش، اسمبلی ءِ تہا پہلا قرارداد مئے ہمے ٹالر مافیا ءِ خلاف بیتا۔ مسلسل ملاقات بھی وزیر اعلیٰ ءِ ٹیم ءِ گوما، چیف سیکرٹری ءِ ٹیم ءِ گوما، وفاقی حکومت ءِ نمائندہ ءِ گوما، حتیٰ کہ صدر زرداری صاحب کہ گوادر ءَ اتکگا، آئی گوما ملاقات ءَ ہم ما ٹالر مافیا ءِ خلاف گپ جتا، وتی مقدمہ پیش کتا۔ بلے تا حال ٹالر مافیا مئے ساحل ءَ موجود اَں، اے حوالہ ءَ ما مطمئن نہ ایں، انگہ موجود اَں۔ مستریں یک مصیبتے بیتا ٹالر ءِ کہ اے گجا سندھ گورنمنٹ ءِ سندھ فشریز ایکٹ ءِ توکا اجازت بیتا۔ ما وت فشریز قائمہ کمیٹی ءِ کہ چیئرمین آں بھی صوبہ اسمبلی ءِ، ما مشاورت ءِ سرا اے بھی طے کتا کہ سندھ گورنمنٹ قائل کنگ بہ بی کہ تئی ایکٹ ءِ توکا اجازت ایں، مئے ایکٹ ءِ توکا پابندی ایں۔ گڑا شمارا معلوم بی کہ یک بلائیں یک اشی سرا چکد عمل بی یا نہ بی یا رندی گپے، کم سے کم سندھ فشریز ایکٹ ءِ تہا صوبائی سندھ کابینہ ہم اے گجا اے وارنٹ مان کتا، ممنوع قرار داتا۔ یعنی تازہ اے دیر نہ ایں۔ یعنی اے بھی یک مئے جدوجہد ءِ مئے یک کامیابی اے۔ دومی اورماڑہ ءِ مئے 724 ماہیگیرانی کہ معاوضہ، ما شہباز شریف ءَ گوادر ءَ اتکگا، تحصیل جیونی، تحصیل پسنی، تحصیل گوادر ءِ، تحصیل جیونی ءِ کہ ماہیگیران داتگا، اورماڑہ ءِ مردم پش کپتگ اتاں ماہیگیر، 724۔ اے باقاعدہ ہما پیسہ کہ وفاق ءَ داتگ، سجیں پیسہ سئیں تحصیل ءَ داتگا، انوں است کہ پیسہ نہ۔ گڑا ما کوشش، من ہما روچ ءَ اتکگیں، ہما روچ ءَ ما لگتگیں، الحمدللہ۔ انچو کہ زی شما دی ما اورماڑہ ءِ 724 ماہیگیراں 2.5 2.5 لاکھ حسابا چیک ءِ آغاز بیتا، اے سمری منظور بیتا، ما الحمدللہ کامیاب بیتگیں، 724 ماہیگیراناں 2.5 2.5 لاکھ روپے دئیگا۔ دومی ضلع گوادر ءِ ماہیگیراناں کہ گوستگیں طوفان ءَ کہ نقصان بیتا، اشی بھی الحمدللہ سمری منظور بیتا، اشی بھی چیزے ہفتگ ءَ بعد ما ضلع گوادر ءِ سجیں ماہیگیراں سمندری طوفان ءِ ازالہ انشاءاللہ یہ بھی مالی امداد کنگ بی انشاءاللہ۔ ما اے دوران ءَ مئے 50 قریب اسکول ما کہ ہما روچ ءَ اتکگاں، ما محکمہ تعلیم ءِ گوما ما نشتگیں کہ مئے چکا اسکول بند اَں۔ گڑا محکمہ تعلیم ءَ مارا گوشتگ کہ مئے 50 اسکول مئے ضلع گوادر ءَ بند ایں۔ گڑا ما ڈپٹی کمشنر ءَ گوں ما نشتگیں مشورہ کتگ کہ مارا اے اسکول پچ کنگی اَں۔ گڑا پہلا مرحلہ ءَ ما 22 اسکول، 1 اگست ءَ کہ اسکول سیشن شروع بیتا، ما 22 اسکول الحمدللہ ما پچ کنائینتا وتی مدد ءِ تحت، یعنی ضلعی حکومت ءِ، ضلعی انتظامیہ ءِ تعاون ءَ گوں۔ ہمے پیما انی پی ایس ڈی پی ءَ تو شما دیستا الحمدللہ قابوس گرلز کالج ءَ بھی انی پی ایس ڈی پی ءَ بھی شما دیستا مان ایں۔ اے بھی انشاءاللہ جلد اشی زمین ءَ بھی ما کہ شر جاگہی بہ بی، قابوس گرلز رہائشی کالج ءَ انشاءاللہ پی ایس ڈی پی ءَ منظور ایں۔ اشی سرا بھی کار جلدی انشاءاللہ آغاز کنگ بی قابوس ءِ نام ءَ۔ ہمے پیما مئے کوچگ و دیہات ءَ مئے ڈگار، توپانی ہور ءَ مئے ڈگار پرشتگاں۔ الحمدللہ اے بنداتانی سرا، ڈگار سرا کار ما شروع کتا۔ مئے کوچگ و دیہاتاں ڈگارانی بنداتانی کار شروع آں و یک شفافیں اندازے ما گوشتا انشاءاللہ اے بغیر سیاسی تفریقہ کہ کایا مارا ووٹ داتا، کیا ووٹ نہ داتا، ما انشاءاللہ وتی مخالفین کہ آیاں مارا ووٹ نہ داتا، آیانی کاراں بکنیں و پورا عوام انشاءاللہ ڈگارانی کاراں بنداتا ما بنائینگ، ایشی آغاز باقاعدہ دو ہفتگ ساری ما ایشی آغاز ڈگارانی کتا، انشاءاللہ ایشی کار بیگا ایں۔ ہمے پیما شما گندگے بلوچستان 36 ضلع آں۔ 36 ضلع انت، توکا اے واحد ضلع گوادر ایں۔ ادا ہر وقت مئے ادا مریض اتکگاں، ادا گوادر ءَ کہ ڈاکٹر ءَ مریض مارا اجازت داتگاں کہ برے کراچی ءَ علاج ءَ۔ مئے مریض ایمبولینس ءِ واسطہ بھی چندہ ءَ بیتگاں، تیل واسطہ چندہ، مسیتاں چندہ، 70,000 کلدار کلی ایمبولینس ءَ کرایہ زرت گتا، 70، 80 ہزار کلی ایمبولینس ءَ گتا۔ ایشی گوما بھی ما ضلع انتظامیہ نشتگیں کہ اے سروس ءَ ما قوم ءَ وتی بدیں۔ اگاں ما علاج ادا ما دات نہ کنیں، کم سے کم شاں کراچی ءَ مفت سر بکنیں۔ الان شما دی کہ ما فری ایمبولینس سروس بھی افتتاح ما کو، الحمدللہ انگا تک ما ہما کہ ایمرجنسی مریض با، مستحق با، آیا ڈاکٹر ریفر کا، الحمدللہ ما فری ایمبولینس است کراچی ءَ سر کنگا انت۔ تقریباً یک مریضے غریبی 60، 70 ہزار آئی ءِ بچت ءَ۔ پورا 36 ضلع انت، کو واحد ضلع گوادر ایں کہ ادا الحمدللہ دگہ ڈی سی بھی باز آں، دگہ نمائندہ بھی باز آں، دگہ جاگہ وسائل باز آں، بلے الحمدللہ ادا ما شروع کتا کامیابی ءَ چلگا ایں۔ ہمے پیما کنٹانی ما یک بلائیں کاروبارے، کنٹانی ءَ نظم و ضبط بہ بی، کنٹانی ءَ لیویز ءِ، ضلع انتظامیہ عمل دخل ءَ، کوسٹ گارڈ ءِ عمل دخل ءَ، دگہ بازیں ادارہ عمل دخل ءَ کہ ما منظم بکنیں، اودا زیادہ روزگار بہ بی، کس ءَ نقصان مہ بی۔ بازیں محنت و کوشش ءِ باوجود بھی ما کنٹانی کار انگا تک ما منظم کت نہ کتا۔ انگا تک آ ڈولا کہ منظم بہ بی، آ ڈولا مردم ءَ تکلیف مہ بی۔ قوم کار بہ بنت، ایشی سر محنت کنگا ایں، مسلسل ملاقات کنگا ایں، وزیر اعلیٰ بھی ملتگا، چیف سیکرٹری بھی ملتگا، بلے کوسٹ گارڈ ءِ رویہ، کوسٹ گارڈ ءِ ذمہ دارانی رویہ ءِ وجہ چہ انگا کنٹانی کار متاثر ایں۔ و آ ڈولا کہ ما لوٹیں کہ کنٹانی نظام بچلی، آ ڈولا چلگا نہ ایں۔ ہمے پیما ما کہ ہما اتکگیں، ہما روچا کہ ما منتخب بیتگیں، ادا کوانیں آن گوئنگ پروجیکٹ بیتگاں، روڈانی شکلا، بلڈنگانی شکلا چلگا۔ و مارا بھی ہمے گوشتگے کہ شما تجویز چی ایں، اے بچلاں مچلاں۔ الحمدللہ ما دگہ حلقہ چہ برخلاف ما ضلع گوادر ہمے موقف اختیار کتا کہ ہمے کدا پروجیکٹ سابقہ حکومت ءَ چہ، سابقہ نمائندہ چہ چلگا، ما آیاں آن کنیں، آ مئے پروجیکٹ ایں۔ و آیاں ما زیریں دیما رہیں و آیانی فنڈ ہستیں ریلیز کنگ بہ باں۔ الحمدللہ ما ہمے کدا پروجیکٹ آں کار چلگا، یعنی فنڈ ما مسلسل ریلیز بھی کنائینگا ایں گوستگیں پروجیکٹانی کہ آ پروجیکٹ مئے پروجیکٹ آں، آ پبلک پروجیکٹ آں، آ ہچ صورت ءَ ما نہ بند کنگا نئیلیں۔ اگر 50 فیصد کار بیتا، 25 فیصد کار بیتا، شما گندگے ضلع گوادر ءِ روڈز و بلڈنگانی سرا تیزی گوما کار، ہما کہ کار بند بیتگاں بھی تیزی گوما کار بئیگا۔ ما مسلسل اشانی نگرانی بھی کنگا ایں۔ ہمے پیما اسکولانی اپگریڈیشن ایں، اشی سرا بھی ما کوشش کنگا ایں کہ مسلسل اشی سرا کار بکنیں۔ انچو کہ زی پنچ پرائمری اسکول و سئے مڈل اسکول ءِ ابتدائی طور ءَ زی سیکرٹری ءَ آرڈر کتگاں، بلے انگا کہ بازیں ہائی اسکولاں، ہائر سیکنڈری بہ باں، مڈل آں ہائی بہ باں، پرائمری آں مڈل بہ باں، و اشی سرا انشاءاللہ ما مزید بھی کار کنگا ایں۔ و زی ما پنچ پرائمری و سئے مڈل اپگریڈیشن بیتا۔ ہمے پیما منشیات مئے ضلع ءِ بلائیں مسئلہ اے۔ و ما ضلع انتظامیہ گوما اولی روچا نشتگیں کہ نسل بچاؤ، وتی نسل بچائینگ ءِ یک تحریک، یک مہمے شروع کنیں پولیس ءِ مدد ءَ گوں۔ ما اشی آغاز بھی کو، بلے رندا سیکورٹی معاملات، واقعاتانی وجہ چہ اے رفتار، اے منشیات ءِ خلاف مئے آپریشن ءِ، مئے تحریک کمو سست بیت، پرچا کہ سیکورٹی معاملات و واقعاتانی وجہ چہ انتظامیہ ءِ، پولیس ءِ رخ کمو آ نیما شو۔ بلے اشی سرا انشاءاللہ ما فہرست ءَ تھانہ ءِ سطح ءَ کہ ہما کہ منشیات بہا کناں و ہما چہ منشیات ءَ چہ متاثر نوجواناں، ما تھانہ آنی سطح ءَ اشی سرا کار کنگا ایں، فہرست بنائینگا ایں۔ اور ضلع انتظامیہ ڈسٹرکٹ سطح بھی، ایم سی سطح بھی، یونین کونسل سطح بھی کمیٹی تشکیل داتگا۔ و اشی سرا انشاءاللہ منشیات خلاف ما کار کنیں۔ ہمے پیما مئے گوادر ءِ کہ بجلی ءِ نظام ءِ، یکے و ایران ءَ چہ پیداک ءِ، و اے بلائیں وت بدقسمتی اش سرا ما شما اسمبلی ءَ بھی یعنی قرارداد ءِ کہتے شما گندی ءِ کہ بھئی ایران ما ادا چائنا ادا موجود ہیں، یک ملک ءِ سی پیک ءَ چلائینگ ءَ و بجلی ما ایران ءَ چہ زیرگ ءَ ہیں۔ مئے انحصار ایران ءِ سرا، ایران بجلی مرضی سرا، ایران جداں یا نداں۔ اگر ایران ءَ چہ بجلی مارا 100 فیصد ادا برسی بھی 24 گھنٹہ، ادا تار ہما سپلائی ءِ کہ تار ہما کہ نظام ءِ انچو ناکارہ ہیں، شما دیستا ہم شپ اے تار راستے کپاں سوچاں۔ تقریباً 30، 35، 40 سال ءِ ہما سپلائی ءِ تار آں۔ ایشی چاریں فیڈرانی تار ءِ پورا سسٹم ءِ تبدیلی ءِ پروجیکٹ بھی ما وزیر اعلیٰ را داتا۔ و انشاءاللہ ما کوشش کنگا ہیں کہ چاریں فیڈراں گوادر شہر ءِ پورا تاراں، پورا سسٹماں، ٹرانس، کمبا، پورا سسٹم ما چینج بکنیں۔ ایشی سرا انشاءاللہ بلکہ چیزے ٹیما و منظوری ہم بیتے، تقریباً ایشی سرا اے گوشگا ہیں کہ 80 کروڑ ایشی سرا خرچہ کہتے ہیں کہ ما چاریں فیڈرانی سجیں سسٹم گوادر شہر ءِ، جب تک کہ پورا تار، پورا نظام تبدیل مہ بی، مارا 24 گھنٹہ بجلی ایران بدا ہم مارا بجلی نہ رسی، ما است ذلیل بیں، خوار بیں۔ ایشی سرا بھی الحمدللہ ما ملاقات ہم کتا، کار کنگا ہیں۔ ہمے پیما جیونی مئے ضلع گوادر تا جیونی ہما علاقہ ہیں کہ اودا آپ ءِ سجاں چہ گیشتر مسئلہ ہیں۔ او پدا ہما واحد علاقہ ہیں کہ آپ ءِ سرا مئے کجام سن ءَ 87 ءَ کہ سئے چوک مئے، سئے مردم آپ ءِ سرا جنگ بیتا۔ او اے چکر ءَ انشاءاللہ ما مسلسل ما ایشی سرا وت ذاتی طور ءَ کارا ہیں بھی، وزیر اعلیٰ، چیف سیکرٹری مانی ہر چکر ءَ رواں ملاقات کنان ءَ۔ او اے سال ءَ انشاءاللہ مارا وزیر اعلیٰ، چیف سیکرٹری ءَ اے بالکل یقین دہانی کتا اور پورا محکمہ تاکید کتا کہ اے سال ءَ جیونی ءِ پائپ لائن مارا مکمل کنگی ہے۔ اور اے بھی گوشت کہ ہچ فنڈ ءِ بھی انشاءاللہ مسئلہ نہ بی۔ اور ما کوشش کنیں انی بھی پلیریا گوستا کار بئیگ ءَ، پلیریا پائپ لائن گوستا۔ اور انشاءاللہ ما کوشش کنیں اے سال ءَ جیونی ءِ کہ ہما کوہنیں مسئلہ 87 ءِ، اے سال ءَ ما جیونی ءِ پائپ لائن ءَ مکمل بکنیں اور آنکاڑہ چہ ڈائریکٹ آپ جیونی ءَ سر بہ بی انشاءاللہ۔ ہمے پیما پیشکان ءِ آپ بھی بلائیں مسئلہ بیتا، بیچا بعد کوچگ و دیہات وغیرہ بیتا، پیشکان ءِ آپ متاثر بیتا، ڈائریکٹ پائپ لائن نہ بیتا۔ پیشکان ءِ پائپ لائن ڈائریکٹ ما مکمل کنائینت و الحمدللہ نی چیزے روچا ساری ہما نوکیں پائپ ءَ چہ آپ سپلائی الحمدللہ بئیگیں و آپ کافی بہتری آئیگیں۔ ہمے پیما شما اے بھی گندگا ہے، ما سرکاری کہ محکمہ دفاتر ہستاں مئے ضلع گوادر ءَ اکثر غیر فعال بیتگاں۔ ہمے قدم مئے ساری ما کالی ہیلتھ و ایجوکیشن ما شما دیستگاں، باقی لائیو اسٹاک ضلع گوادر ءَ چے کنگا ہیں، جنگلات ضلع گوادر ءَ چے کنگا ہیں، ایگریکلچر ضلع گوادر ءَ چے کنگا ہیں، سوشل ویلفیئر ضلع گوادر ءَ چے کنگا ہیں۔ باقی وفاقی صوبہ تقریباً 40، 45 محکمہ ہیں، وفاقی صوبہ یا ضلع گوادر ءَ چے کنگا ہیں، چے پروجیکٹ دئیگا ہیں۔ من تقریباً اکثر دفتر ءَ ما وت شتگاں، اچانک وزٹ بھی کتا اشانی دفترانی، اشانی افسر ءِ، اشانی محکمہانی، اشانی افسرانی کارکردگی ما جائزہ درتا۔ ہرچی محکمہانی کارکردگی شر نہ، یعنی افسرانی تبادلہ بھی بئیگا ہیں و کوشش کنگا ہیں کم کم ما، پچہ ما سیاسی بنیاد ءَ کس تبدیل کنگی نہیں، سیاسی انتقام بنیاد ءَ مارا کس تبدیل کنگی نہیں، مارا کارکردگی بنیاد ءَ ما مردمانا داریں ہم اور کارکردگی بنیاد ءَ مردمانا کشیں ہم۔ تو الحمدللہ ما سرکاری دفترانی اکثر وزٹ بھی کتگاں، شتگاں مسلسل سرکاری دفترانی تہا۔ ہمے پیما ما بطور ایم پی اے ہمے کدا اسکول و ہاسپٹل آں اکثر ما وا شتگاں، دورہ بھی کتگاں، کلاس روم ءَ بھی، تاکہ ما شتگاں گونڈوانی ٹیسٹ، گونڈوانی امتحان بھی ما گتگاں اکثر اسکول ءَ، پرائمری اسکول باں، مڈل باں، ہائی باں، گرلز باں، بوائے باں، یا مئے آر ای سی باں، مئے ادا ہسپتال بھی، پاک عمان ہسپتال بھی، جیونی ءَ بگر تا اورماڑہ ہاسپٹل ءَ بھی ما مکمل اکثر وزٹ ہم کتا، ما یعنی جائزہ بھی زرتا اے ششیں ہفتے ماہانی تہا۔ ہمے پیما انڈس ہاسپٹل ہیں کہ انڈس ءَ دئیگ بیتا، اوشی ءَ الحمدللہ شی بجلی ایشو بیتگاں، اے نوکیں بلڈنگ ءِ چائنا فرینڈشپ ءِ شی بجلی مسئلہ، فلاں مسئلہ مسلسل سالانی سال چلگا بیتگاں، اے مسئلہ تقریباً یک حدے حل ہیں۔ مسلسل ما روگا ہیں بھی، مسلسل شی جائزہ بھی گرگا ہیں۔ کمی کوتاہی ضرور ہستا، بلے الحمدللہ ایک فعال بیان ہیں۔ سی ٹی اسکین ءِ کار الحمدللہ ما ابھی ٹرانس پلانی شانی مسئلہ بیتگا، نی چیزے روچے سی ٹی اسکین کار بھی، سی ٹی اسکین بھی ہمدا بیگا ایں۔ اے بھی الحمدللہ یک بلائیں یک پیشرفت ہے کہ انڈس ہسپتال توکا بیگا ایں۔ ہمے پیما دومی مزنیں ہسپتال مئے پاک عمان پسنی ہاسپٹل ایں۔ آ بھی یک بلائیں ہاسپٹل ہے، بلائیں تعداد یا ڈاکٹر موجود ایں، بلے اودے ایشو بلائیں، میڈیسن ہے گیں، دوائی ہے گیں۔ زی بھی سیکرٹری ہیلتھ اتکا، ایشی توکا بھی ما گپ جتا، احتجاج کتا کہ اودا پاک عمان ہاسپٹل پسنی آ سہولیات کہ قوم دائگ بھی، دائگ بیگا نہیں۔ تو الحمدللہ انشاءاللہ دوائی باندا بھی بلائیں تعداد یا پاک عمان دوائی بھی سر بیگا ایں۔ و ما کوشش کنیں کہ کم سے کم اودا بھی مفت دوائی پسنی عوام ء، پسنی مہلوک ء سر بہ بی۔ ہمے پیما اور بیتگا فروری و اپریل ء مردمانی لوگ کپتا، مردمانی چار دیواری کپتا، ادا بلائیں تعدادے سروے کنگ بیت۔ اشی سرا بھی انی ما شتگاں فائنل، الحمدللہ بلائیں پیشرفتی بیتا۔ اشی سرا بھی انشاءاللہ عنقریب مئے ہورا چہ متاثریں کہ لوگ کپتگاں یا چار دیواری کپتگاں، اشانی ازالہ کنگ ء کوشش بی انشاءاللہ۔ اشی بھی انشاءاللہ اے چکر ء ما پدا رواں، یک بلائیں پیشرفتی بی۔ ہمے پیما مئے ضلع گوادر ء کہ تعلیمی نظام ہے، الحمدللہ بہتر ہے۔ مئے اسکول چلگا ایں، مئے پرائمری اسکول چلگا ایں، مئے مڈل اسکول چلگا ایں، مئے ڈگری گرلز کالج فعال ہیں، مئے یونیورسٹی فعال ہیں، مئے بوائز ڈگری کالج زیادہ متاثر ہیں، آ سک باز متاثر ہیں۔ آ نہ چلگ ء برابر ء۔ ما شتا وزٹ کتا، مارا انتہائی ما پریشان بیتگیں کہ مئے کدیں بلائیں تعداد ء ما کیمسٹری ء، غالباً کیمسٹری فزکس ء، کیمسٹری ء ما کلاس ء شتگاں، ڈگری بوائز کالج ء 200 طالب علم ء تہا صرف شش طالب علم نشتہ وانگا ایں۔ اور بلائیں تعداد ء لیکچرار ء تہا صرف منا چار پنچ لیکچرار اودا گندگ ء آتک۔ گڑا ما باقاعدہ ایشی ایکشن بھی زرتا، ما سیکرٹری ہائر ایجوکیشن بھی ما شتا ملاقات کتا کہ منا یک شریں ذمہ دارے بدیتا تاکہ بوائز ڈگری کالج ء ما فعال بکنیں۔ مئے زیادہ متاثریں جاگہ ہمیش ایں، ہمے ڈگری کالج ایں کہ شر ما مزید فعال بکنیں۔ بلائیں تعدادے ہمے گونڈلاں ڈنایاں، آ بواناں، بیایاں، آ تربیت یافتہ بباں۔ ہمے پیما اولڈ گوادر ء، مرچی گوادر شہر ء کہ حال ایں، سڑکاں پرشتگاں، اولڈ گوادر ء گٹرانی حال ایں، فاضل چوک بہ بی یا کجام بی تا کہ مکی مسجد ء بگر تا آ سائیڈ ء، اے کہ مرچی اے حال ایں، اے لہتیں دکان شمارا معلوم ایں، لہتیں دکان بھی پرشتا، مراد سالک بھی شاید ہما کمیٹی توکا موجود بیتا، ہما چلگا بیتا۔ الحمدللہ انی ما یک فیصلہ، ما مجبور کتگاں ڈی سی بھی، ڈی جی، جی ڈی اے بھی کہ ہما یہ کہ زمین دکان تو برگا ہے، یہ سرکار دکان جاگہ بداں، یہ دکان جاگہ بداں، او ہما کہ تو ملبہ، ملبہ قیمت بدے، او ہما سامان بھی پرشتگاں کہ آپریشن کتگا ڈی سی آ یہ سامان، اشی بھی انشاءاللہ دوئیں بیتگا۔ میلا مرچی بھی ما دکاندار گپ جتا، شتگاں بھی کہ آیاں چہ نقصان بیتا، آیانی چیک بھی تیار، تقریباً مرچی بھی چیک کارا بیتگاں کہ آیانی نقصان کہ بلڈوزر ء کہ آیانی توکا سامان نقصان داتگاں، آیانی نقصان ازالہ بہ بی، آیاں کہ ملبہ ء آیانی قیمت آپ دئیگ بہ باں۔ و ہمے کدا دکان اتکا، ہمے کدا دکانانی جاگہ ء کنارہ ء سڑ شت گلگ ء سائیڈ کنارہ ء سروے بھی مکمل بیتا۔ آیاں دکانانی جاگہ ء دکان ء زمین دئیگ بی۔ پدا آ اودا وتی مطابق تعمیرات کناں۔ اولڈ گوادر ایں، و ہمے پہ گوادر شہر ء حالت ء مارا جی ڈی ء نوکیں کہ ڈی جی اتکا شفقت شاہوانی صاحب، و ایشی ء مارا گوشتا دسمبر تک ما یک حدے ء تک شمئے گوادر ء کہ موجودہ نظام ء کہ متاثر مین روڈ وغیرہ سیوریج متاثرہ ما دسمبر تک شمئے گوادر ء صورتحال ء نبی ما کافی حد تک ما بہتری شتوکا کاریں۔ ہمے پیما شمبے سمائل، ٹی ٹی سی کالونی، بخشی کالونی، اے متاثر ہم بیتگاں گوستگیں ہورا۔ اے سئے ننچ کڈے تہا بیتگاں۔ الحمدللہ زی کہ گورننگ باڈی اجلاس تہا الحمدللہ اشی بھی ما منظوری دیائینت کہ انشاءاللہ دیم چکرا بخشی کالونی، ٹی ٹی سی کالونی اور اے چی نے بخشی کالونی، شمبے سمائل، ٹی ٹی سی کالونی، اے سئینانی بھی نکاسی آب سسٹم کار بھی انشاءاللہ شروع بھی، تاکہ گوستگیں ہورا کہ منچو مصیبت توکا بیتگاں قوم، اے چکرا سے مصیبت توکا الحمدللہ مباں۔ دسمبر تک مارا جی ڈی اے ٹائم داتا کہ دسمبر 2024 تک شما فرق گندے۔ ما گوشتا اگر شما دسمبر تک فرق نہ کو، گڑا باید رضاکارانہ شما اے عہدہ ءُ منصب ءَ یل بہ دیتاں، وتی جے ڈی اے منصب ءُ عہدہ ءَ رضاکارانہ یل بہ دے کہ مئے دست ءَ گوادر بنگ نہ بی۔ ہمے پیما گوادر شہر ءَ انشاءاللہ ما شمارا معلوم ہے کہ مئے گوادر ءِ کہ ڈی سی ہیں، ایشی ءَ زیارت ءَ ڈی سی ءِ شوقیں لائبریری ہے، بہترین لائبریری ہے، زیارت ءِ عوام ءَ را تحفہ داتگ اتکا بنائینتگا۔ گڑا ما باقاعدہ خصوصی طور ءَ شتگاں وت زیارت ءَ لائبریری ءِ چارگ ءَ بی کہ چونیں لائبریری ہے، آئی ءَ بچاراں۔ گڑا آ شتاں ما لائبریری چارتا، پدا اتکگاں شہر ءَ گوشتگ کہ تو بھی یک لائبریری مانا تحفہ بدے، شوقیں لائبریری بنائیں۔ گڑا ہما گوادر شہر ءِ کہ سید ظہور شاہ کہ لائبریری، ڈیجیٹل لائبریری و پیسرا افتتاح و بیتا، بلے اودا یک کمپیوٹرے بھی نہ بیتا، ما شتگیں نام بیتگے ڈیجیٹل، او ایشی یک کمپیوٹرے بھی نہ بیتا۔ الحمدللہ یعنی کار شروع ہیں۔ دسمبر تک شما ایشی ءَ گندے انشاءاللہ یک بہترین بلوچستان ءِ ضلع گوادر ءَ نہ، پورا بلوچستان ءَ انشاءاللہ بہترین یک لائبریری شکل ءَ انشاءاللہ ایشی ما بھی آغاز کن۔ دسمبر تک ایشی کار مکمل بی اور 4-5 کروڑ ایشی سرا خرچ ہم بئیگا ہیں اور بہترین اندازہ ایشی سرا ما شمارا یک تحفہ انشاءاللہ ضلع گوادر ءِ کتاب ءَ گوں دوستی کنوکاں، لٹریچر ءَ گوں دوستی کنوکاں، اور انشاءاللہ یک بہترین تحفہ ما انشاءاللہ ضلع گوادر ءِ عوام ءَ دئیں۔ ہمے پیما پسنی ءِ زرین ہاؤسنگ اسکیم ءِ 94 ءَ ایشی شروع بیتہ، 94۔ پیسہ بھی مردماں گرگ بیتگ، ہما ایں ختم، زمین بھی لہتیں قبضہ کتا۔ گڑا ماشاءاللہ وتی قوم گوما وعدہ کتا، ما ڈی سی گوما سئے میٹنگ انگا تک کتا کہ ما زرین ہاؤسنگ اسکیم پسنی ءَ آغاز بکنیں۔ 1000 ایکڑ سرا ای بیتا، چیزے ایکڑ سرا قبضہ ہیں، ایشی سرا شروعات بہ بی۔ انشاءاللہ ما ایشی سرا کار ہیں۔ پسنی عوام ءَ ایشی بھی خوشخبری دئیں، انشاءاللہ زرین ہاؤسنگ اسکیم ءَ پدا فعال بکنیں، پدا شروع بکنیں۔ ہمے قدر الاٹیز آں کہ پیسہ جمع داتا، 94 ءَ کہ پیسہ جمع داتا، آ پیسہ انگا سرکار اکاؤنٹ ءَ موجود آں۔ انشاءاللہ زرین ہاؤسنگ اسکیم ءَ بھی ما شروع بکنیں۔ ہمے پیما باتیل ہاؤسنگ اسکیم اورماڑا، اے بھی غیر فعال، ڈیڈ، ای زمین قبضہ کنگ ءِ کوشش کتگ، مافیا آیاں اور نیوی ءَ اودے زمین قبضہ کتگ۔ بلائیں ہاؤسنگ اسکیم ہے کہ قوم استفادہ بکن تاکہ زمین قبضہ مباں۔ اے باتیل ہاؤسنگ اسکیم ہے، اورماڑا کیس بھی ما بنائتا، نی کوئٹہ شتا۔ انشاءاللہ شما پرسو کنگا ہیں، کوشش کنگا ہیں کہ انشاءاللہ ما منظوری کنائیں تاکہ باتیل ہاؤسنگ اسکیم اورماڑا بھی، تاکہ زمین ایک بجائے قبضہ بئیگا، بجائے مافیا قبضہ کنگا یا نیوی قبضہ کنگا، اورماڑے قوماں برسی، اورماڑے ماہیگیراں برسی، اورماڑے مہلوکا برسی۔ انشاءاللہ اشی سرا بھی ما انشاءاللہ کار کنگیں۔ ہمے پیما کلاچی پاڑہ ہے کہ مکینہ، آ بلائیں تعداد ہے، تقریباً 600 ءِ قریب یک آبادی ہے، آئی لسٹ بھی بنتا۔ اشانا مالکانہ حقوق ءِ کیس بھی انشاءاللہ کوشش کنگیں، تقریباً حدے تک یہ دیما شتا، ما اشی سرا کنگیں، اشانا مالکانہ حقوق ما انشاءاللہ بدیں۔ ہمے پیما ضلع گوادر ءِ سجیں گراؤنڈ، اورماڑہ ءَ بگر تا جیونی ءَ ما سجیں گراؤنڈ ءَ وزٹ کتا۔ سجیں گراؤنڈ چارتگاں اسپورٹس ءِ کہ آ لہتے مکمل، لہتے مکمل نہ، لہتے ناقص کارکردگی ءِ۔ ما ضلع گوادر ءِ سجیں گراؤنڈ ءَ شتگاں۔ انشاءاللہ ما ہدایت داتا بھی، ما چارگا ہیں بھی، ما نگرانی بھی کنگا ہیں کہ انشاءاللہ ضلع گوادر ءِ سجیں گراؤنڈانی افتتاح ہم بہ بی۔ سجیں گراؤنڈ کام کار ہم انشاءاللہ مکمل بہ بی۔ ہمے پیما ضلع گوادر ءِ کہ افسران آئی بھی ما ترجیح اولیں کم سے قابل ہیں، باصلاحیتیں افسر بہ باں۔ ما 7 ماہ برداشت کتا، چارتگاں، افسرانی کارکردگی چارتگاں، کئے چے کاں، پٹواریانی شکلا باں شہر، تحصیلدارانی شکلا، اے سی آنی شکلا، محکمہ افسرانی شکلا باں، آ کجام کارکردگی پیش داراں۔ شما گندگا انشاءاللہ آستہ آستہ کہ افسران محکمہانی آستہ آستہ کہ آ روگا آں، و آ روگا سک تکلیف محسوس کنگا آں، پرچا کہ ہر ماہ سر پیشا کار ادا نہ کتگے، کلی ادے اکاؤنٹ استے سپا کتگے و شتگاں۔ ادا کلی اتکاں ناجائز بل بنائینتا و شتگاں۔ او کلی ہچ پروجیکٹ، ہچ زمین سرا موجود نہیں، کلی وتی بل بنائینتا، ادا کرپشن کتا شتگاں۔ شما گندگا آستہ آستہ انشاءاللہ ما آستہ آستہ وتی محکمہ آں چہ صاف کنگا انشاءاللہ۔ اے لہتیں کارکردگی اتاں، اے لہتیں ما کتگاں، لہتیں ما نہ کتگاں۔ و وتی عوام ءَ کوشش کتگ کہ اے عرصہ ءَ ما وتی عوام ءِ توکا بہ بیں، عوام ءِ تہا موجود بہ بیں، وترا عوام ءِ احتساب ءَ ہم پیش بہ کنیں۔ ما کوشش کتگ کہ اے عرصہ ءَ ما قوم ءِ توکا بہ بیں اور قوم ءِ توکا الحمدللہ بیتگیں۔ ما بگوشیں کہ ما قوم ءِ دکھ، قوم ءِ تکلیف ما کم کتگ انگت تک، اے بھی صحیح نہ ایں۔ قوم انگت تکلیف ءِ تہا ایں، قوم مشکلات ءِ تہا ایں۔ و مزید مارا باز کار کنگ ءِ ضرورت ایں کہ قوم واسطہ بکنیں انشاءاللہ۔ بلے ما مایوس نہ ایں، ما پرعزم ایں اور وتی قوم ءَ را ما انشاءاللہ یقین دہانی کنیں کہ انشاءاللہ ما ضرور 5 سال واسطہ کہ شما مارا منتخب کتا، ما یقین ایں کہ اللہ مارا کامیاب کن و ما قوم ءَ را وتی جنجال و مصیبتاں چہ کشینگ ءِ کوشش کنیں انشاءاللہ۔ بالکل صحیح گوشے، ما ایش توکا نبشتہ کنگ ءَ بیتگاں، ما باقاعدہ اے فوجی اہلکاراں گوں یک خصوصی نشستے بھی ما کتا کہ منی ضلع گوادر ءَ شما لاپتہ کسا مکنے۔ و ایشی یک میکانزمے باید ما شما بنائینیں کہ اگاں یک نوجوان شمئے معلومات مطابق اگاں یک مجرمانہ کاروائی ءَ گون ایں، گڑا آئی پت ءَ، آئی والدین ءَ من کاراں، آئی سرپرست ءَ من کاراں، و آئی اطلاع بدے کہ ما 3 روچ واسطہ تفتیش کنگا ایں، چارمی روچ ءَ ما ترا چکا دیاں۔ تو کہ ادا منی ضلع گوادر کس بیگواہ نہ بی، گڑا منا ترا میڈیا توسط ءَ بلکہ آ وت بھی اشکناں، منا بالکل یاد دہانی کنگ بیتا، نشتے اے گپ ءَ تو اعلان بکن میڈیا ءَ۔ ما اعلان میڈیا، جب تک شمئے عملی دور ءَ پریکٹیکل شمئے گپ ما کارا نہ گنداں، میڈیا چتو اعلان کناں کہ تو کسا لاپتہ نہ کنے۔ ایشی سرا مسلسل ما احتجاجوں کنگا ایں، مسلسل ما گپ بھی جنگا ایں، و ایشی مذمتا بھی کنگا ایں کہ بار بار تو بیگواہ نوجواناں بیگواہ کنگا ایں، اور ادا عوامی نمائندہ، ادا ضلع انتظامیہ، ادا مارا تو اگاں آن بورڈ نہ زیرئے، مئے گوں مشاورہ نہ کنئے، تو چتو ادا امن کارئے؟ چتو ادا قوم ءَ را مطمئن کنئے؟ اے بالکل تئی گپ صحیح ایں۔ او ما ملاقات تو ضرور کتا، بلے آ وتی دل ءَ کنگا ایں۔